هڪڙو هيو شخت، مان جهڙو ويچارو سادو هو. پهريون دفعو هن کاڌيون سيون. هن کي چيو مزو. چوڻ لڳو الله ڏيسي ته ڌاڳيا ئي ڌاڳيا کاسي. هي اسان جا سادا ماروئڙا. ٻيو ٻڌ، هڪڙو شخت هو، پهريون دفعو کاڌائين قلفي. ڀلا مزو آيو. چوڻ لڳو هاء هاء ڇا تنهنجي ٿڌاڻ، ڇا تنهنجي مٺاڻ. غريبت هئي ادي، انهن ويچارن جو به ڏوهه نه هو. ڏي ته حوال. مائي ڦدو ڌيء اٿاري ڪنه ويٺي ٿس اڃا. ويٺي ٿس اڃا ته ان ڏينهن ڀوڳ ٿي ڪيانس. مان چيو ڌني، ڌيء ڪڏهن ٿي اٿارين؟ ته کلي چوڻ لڳي ادي بس ڪجهه گڏ ڪيان ته پوء اٿارينديسانس. شوري جو مڱيتو گهر اچي ني، چانهيون مانيون ڪن انهي ڪان. وري شوري کي ڌار جو ڪمرو ڏنو اٿئون نه ته انهي ۾ ويهي هي ٺوٺ جيڏو ڪوپ انهي ۾ چانهه پيئني شورو شوري گڏجي شمن جا ڪلام هلائي ٻڌني. ديد شاکا ٿا ڪڍن هڪ ٻئي کون. ملڪ ۾ حيا رهي آ. اسان کي خبر پوندي هئي ته مڱيتو گهر آيو آ ته اوسلي لڪي ويندا هئاسين. مان ته شاهه ڪنديء ۾ در بند ڪري ڇڏيندي هيم، ڪنڊي متان هيڏي نه اچي. اڄوڪين جا رافتا آهن اما، تون ڪهڙي جهان ۾ آ. اهو واشٽپن تي هڪ ٻئي ڏي فوٽو منجهن، ڪلاڪن جا ڪلاڪ موبائل ڪن تي آ. شاهه ڪان چوندا آهن ته پندرهين صدي کان جهنگ جي جانور به توبهان ڪئي آ. قيامت به پري ناهي. بس رب پاڪ عزت جو موت ڏي. هن دجالي دور ۾ ته ماڻهو جيترو جيئرو هوندو نه اوترو ايمان ڪمزور ٿي ويندس. بس سڌي پالڻهار پاڻ پناهه ڏي، باقي ته جهان ڏکيو ٿو ٿيندو وڃي. قربان جي پيء سان جو پرڻيس ته مان کي ٻار نه پيو ٿئي. پوء سائين ڏي نياپو ڪيم ته مان چيو سائين کي چئو هڪڙو ڏاند هر نه ٿو ڪاهي، پوء به جوڙو ته هجي نه. ها اجئي ادو ڪوئل ته هيو نه توکي اڳئين مڙس مون. ڪوئل ته هيو پر هن مڙس مون هو نه، هن مون ڌيئر ٿيون. هڪڙي ڇڪي آئي، هڪڙي ڌيء پيٽ ۾ ئي سڪي وئي. ٻار ڄمن ته بچن ئي نه. پوء سائين کان جو دعا وٺي آيس ته سائين مان کي چيو، چي مائي پٽ ته ٿيندوئي، پر 18 سالن تائين والي نه لاهجانئس. نالو به سائين ٻڌايو ته قربان علي رکجانئس. تڏهن قربان جا ڪن ٽوپيل آهن. هائو، يڪو والي هوندي هيس چاندي جي. پوء وري وڏڙو ٿيو ته پوء چي مان لاهيان. مان جو ضد ته نه ابا، سائين چيو آ 18 سالن تائين ناهي لاهڻي. وچ ۾ ته ايڏو ضد ٻڌائين جو مان توکي ڇا ٻڌايان. او مان بيبي کان وڃي تعويذ وٺي آيس. مان چيو سانئڻ مان جو پٽ آ مان سان ضد ٿو ڪري. ڏاڍو ضديرو ٿي پيو آ. مان کي ڪجهه لکي ڏي ته اهو انهي کي ضد مون جان ڇٽي. چاچي، ڀلا اڳي نونهن تنهنجي. ويچاري سڄو گهر جو ڪم ڪار ڪندي هئي. مال جي ڪري ڳئون هئس هڪڙي، انهي سان ڏاڍي دل هوندي هيس. انهي کي امان مٺي ڪري سڏيندي هئي. انهي کان گاهه ڪري اچي مکڻ جو ٿيندو هو نه، انهي کي به کارائيندي هئي. پوء مان چوان، مان چيو ڳئون سان ايڏي دل ڪئي ٿي، وري امان مٺي ٿي ڪرينس، ته پوء مان کي چوندي هئي، چاچي کير اسان ڪنهن جو پيئندا آهيون؟ مان چيو ماء جو، چي هن جو کير پيئون ٿا نه اسان جي امڙ آهي نه، تڏهن مان امان مٺي ٿي ڪيانس. اهڙي هوندي هئي. پوء گذاري ڪيئن وئي؟ ڏاند کي هڪڙي ڏينهن ڪونئر پئي ملي ڏي، ته ڏاند هن کي سڱ هنيو. ڇاتي جي هيٺون زخم ٿي پيس. انهي زخم پڪريز ڪيو. ڪي مهينا ته علاج هليس. وري صحيح ٿي وئي. پر پوء وري اٿيو، جا هن کي ڪنسر ٿي پئي. انهي مان هيء نه چڙهي سگهي. نازي وارا ڪيترا ها انهي مهل؟ ننڍڙا ها. روشو کٽ سان اٿي پير پير کڻي پيو، باقي نازي ٿڃ تي هئي. معنيٰ جواني ۾ وئي ويچاري. بس هن جا ڏينهن ايترا ها. اسان ته حيلا هلاياسين، نه ڇڏيوسين ڪو داغ در. اهي حڪيم، اهي پير فقير. بس پوء هن کي وڃڻو هو. مان کي چوندي هئي، چاچي مانجي گلرن جي پارت اٿي. اها ڪهڙي ڳالهه آ، اولاد جهڙي شيء آ. روشو جو ڳالهائڻ ٻولهائڻ جهڙو ٿيو ته مان کان پڇي، مانجي امان ڪاٿي آ؟ پوء مان دلاسو ڏيان ته ابا امان تنهنجي وئي آ ڀٽائي تي. تان ڪا رانديڪا وٺي ايندي، تان ڪا شيون وٺي ايندي، موٽي ايندي. نازي کي ته يادگيرو نه هو، جو اڃا ننڍڙي هئي. تون انهي ڏينهن مان سان نوت ڪيو آ، چئبو ته مان توکي پيارو ناهيان نه. نه ڪو، تون ٿورئي پيارو آن مان کي، توکي سورن سان ٿورئي ڄڻيو هوم، توکي اوڳاڇي ڪڍيو هوم. پوء ليٽرين ۾ چانهه ڪاڏو آئي؟ اهو انهي مهل ڇا ڪا نه پيو سوچين؟ ان مهل هڻڪو هو تنهنجو گڏهه وارو، ڏي ۽ ڏي. مان ڪو اندر چانهه کڻي وئي هيس جو توکي ڏيان ها. پوء پيشي وجهي ڏبي آ. اي انهي سوچ ۾ ٿي، مان توکي چانهه ۾ پيشي وجهي ڏيندس. جڏهن توکي ڪوپ ڏنم ته اڌ هيو، پوء تون مان کي ڀري ڏنو. وضو ڪا پاڻي کڻي وئي هيس، انهي مان چڪو وجهي ڏنومانء. چڱي لڳي آن مان کي تون. مان چڱي لڳي آن ڪر تون هڪڙو نهرو آن، انهي مهل ڪنهن دلاسي دهمان ۾ اچين ٿو، انهي مهل پوء اهو تنهنجو رينگٽ آ. ملوڪا اوء اوء ملوڪا ڪاڏي مري وئي آ ڪري. مر تون، مان ڇا کان مران ڏائڻ. پوڙهيء چيس شينهن ڪري، پوء به مرڻ جو ارادو نٿي ڪري. ڇو ڀلا ڏائڻ، مان جي مرڻ جي ڪڍ پئي آن، ڪهڙو تنهنجي گهرون ٿي کاوان. مان کي خبر پئي آ ڪري ته موت وارو فرشتو توکي مارڻ جي ڪڍ اهي ڪري، پر رات جو جيڪو تون نيٽ ڪريم هڻي ٿي سمهين نه ڪري، اهو توکي سڃاڻي نٿو سگهي ڪري، پوء موٽي هليو ٿو وڃي ڪري. اها ڀل ٿي، هو تنهنجي تلاش ۾ آ. اهو رات جو جيڪو ٻوڪي لاهي ٿي سمهين نه، تڏهن نٿو سڃاڻئي. نه ٺهيو، نه ٺهيو ڪري. اهڙو ٺهندو جو ڏيهن کي ڏس ڏيندينء. هيڏي ڪر دلو، چور ڍٽي. دلو هڪڙي شرط تي موٽائي ڏينديسانء ڪري. ۽ اها شرط ڪهڙي آ؟ سڀاڻي گئس جي آزار کان جيڪو احتجاج رکيو آ نه ڪري، ان ۾ ڪارو برقعو پائي هٿ ۾ ويلڻ کڻي شرڪت ڪر ڪري. دلو به مانجو، شرطان به ماسان. مان کي لڳي ٿو تنهنجا ڏينهن اچي هاڻي پورا ٿيا آهن. متان تم ڪو ڀل هو ڪري ڪي تم ڀرڳڻ ڪا وار به ونگو ڪر سڪتي هو ڪري. يي مڳي جتنا جلدي هو سڪي اپني دماغ سي نڪال دو ڪري. تم ڪوئي نواب زادي هو جا تم سرمائيدار ڪي زال هو ڪيا؟ مين تيرا باپ هون ڪري. تم جس اسڪول سي پڙهي هو نه ڪري وهان ڪا پرنسپل آج به مجھ سي ٽوشن ليتا هي ڪري. ايسٽ اور ويسٽ برگڻ از the best ڪري. سو ڪلوميٽر دور آج ڀي جب ڪوئي بچا روتا هي نه ڪري اس ڪي ماء ڪهتي هي بيٽا سو جا ڪري ورنه برگڻ آ جائي گي ڪري. هو جو بدشگلي ڏائڻ مڪر شاڪر جيسي. مين مڪر شاڪر هون نه ڪري تم تو جيسي فيئر لولي ڪي وقفي ۾ آتي هو ڪري ماڻهو چوي اهو جيڪو پاڻ چڱو هجي ڪري. تم سي تو حصا ڀلي هون تم ڪهين سي ڀي پوڇا ڪرائو مين ٻڌل هون جهان جائو گي لوگ يهي ڪهين گي ڪي ملوڪا تم سي زياده اشي هي. اشو ڪڪڙ جو پشو ڪارو الله جو پيارو ڪري. اٿي به تو اهو ٻاراڻو دماغ نه چري مين هون تم نهين هو چري تم اپني حق پر هو مجهي الله ني سمجهه the هي مين ڪيون تمهاري ساٿ يه مغز ماري ڪر رهي هون. ديکا مين نه ڪهتي ٿي ڪه تم نابود هو ڪري جا اڄ ثابت هو گيا ڪري. هائو ميري دانائي مين تو ڏٺي وائٺي نابود هون هڪڙي تم هو دانائي يهان. الحمدلله رب پاڪ ڪي بهت احسان هي مجھ پر ڪه مجهي تم جيسا نهين بنايا مين مانتي هون ڪري. لوگ ڪهتي هين پاگل هي ديواني هي. راجا تم پاگل هو تم ديواني هو. ها مين هون پاگل ڪري ها مين هون ديواني ڪري. ليڪن مين دل ڪي بري نهين هون ڪري يه مين ڀي جانتي هون ڪري ميرا خدا ڀي جانتا هي ڪري هان باقي مانتي هون مين وات ڪي ڪني هون ڪري اهو ڀي انهي کان ڪري ته مٺي ماڻهو کي دنيا کا جاتي هي ڪري انهي جي لاء ٿوري ڪوڙي ڀلي آهيان ڪري. تم بري نهين هو تم حرامڻ هو ڀرڳڻ هر شيطاني مين تمهارا هاٿ هي ڪسي ڪو بخشتي نهين هو جنهن تم ڪو ڪرائي ڪا گهر لي ڪر ديا اس ڪو ڀي نهين ڇوڙا تم ني. سنو سکي ڪي تعريفو ڪي ڦول باند رهي هو ڪري سکي تم ڪو اٽا پڄاتي هي ڪيا ڪري. جهڙي ڀي هي نه تم سي هزار دفعه ڀلي هي تمهاري طرح لوگون ڪي گهر نهين اگهتي هي جب آئي ٿي تم هڪڙي ڳنڍ هئي هي اب اپنا سامان چيڪ ڪرو سارا گهر تمهارا ڀرا هوا هي. لٽا تو وو هي ڪري مين ني تمهارا ڪون سا گنج کاڌا هي جو ميري ڪو مهڻا the رهي هو ڪري. اڃا ڪو لهڻا رهيل هي ڪيا تمهارا هر چيز تمهاري بول مين هي.